لېكسىيەنىڭ داۋامىنى ئاڭلايسىز. سىلەرگە ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن 2001-يىل 1-ئاينىڭ 15-كۈنى. ئامېرىكا ئاۋازىدا ئېلان قىلىنغان بىر پارچە ماقالە ياكى خەۋەر. مەسىلەن، پىرېزىدېنت ترامپنى ئۇنىۋېرسال مەتبۇئاتلارنىڭ چەكلىشى ۋە ئامېرىكىدا سۆز مەتبۇئات ئەركىنلىكى ماۋزۇلۇق خەۋەرنىڭ ئۈچىنچى لېكسىيەسى، شۇنىڭدىن تەييارلانغان ئۈچىنچى لېكسىيە. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بەزىلەر مۇنداق ھېسابلىدى. بەزىلەر ئۇنداق ھېسابلىدى، ئەمدى يەنە بەزىلەر مۇنداق ھېسابلىدى. پىرېزىدېنتنىڭ سۆز ئىبارىلىرىنىڭ چەكلىنىشى كېچىكىپ قالدى. ھەتتا تولۇق بولمىدى. چۈنكى بۇ ئىش پەقەت پىرېزىدېنت بىر كىشى ئۆزىگىلا مۇناسىۋەتلىك بولۇپ قالماستىن، پۈتكۈل تور بەتلەر ئېكولوگىيەلىك سىستېمىسىغا مۇناسىۋەتلىك ئىدى. يېڭى نۆۋەتلىك دۆلەت مەجلىسىدە ئىستىخبارات كومىتېتىغا رەئىس بولغان ۋىرجىنىيە شتاتى دېموكراتلار پارتىيىسىنىڭ مەنسۇبى مارك ۋورنېر بىر پارچە باياناتىدا مۇنداق كۆرسەتتى: فېيسبۇك، يۇتۇب، تىۋىتتېر قاتارلىق ئۇنىۋېرسال مەتبۇئاتلار پىكىر سەھنىسىنىڭ بۇرۇنلا قوللىنىشى كېرەك بولىدىغان ھەرىكەتنى قوللىنىپ، پىرېزىدېنتنىڭ بۇ سەھنىلەردىن مۇۋاپىق پايدىلانماي، ئىناقلىقنى تەرغىب قىلماي، زورىۋاللىقنى تەرغىب قىلىش مەسىلىسىنى بىر تەرەپ قىلغانلىقىدىن خۇشال بولدۇم. ئەمدىلا باشلانغان بۇ ھەرىكەتلەر كېچىكىپ قالدى. تېخى تولۇق بولمىدى، دېدى يېڭى سايلىنىپ دۆلەت مەجلىسىگە ئەزا بولۇپ كىرگەن دېموكراتلار پارتىيىسىنىڭ ئەزاسى مارك ۋورنېر، ۋىرجىنىيە شتاتىلىق. يەنە بەزى كىشىلەر پىرېزىدېنت ترامپ ئائىلە تاۋابىئاتلىرى ۋە قوللىغۇچىلىرى پىرېزىدېنت ترامپنىڭ سۆزلەش ھوقۇقىغا تاجاۋۇز قىلدى دېيىشتى. 1-ئاينىڭ 8-كۈنى چەكلەشنى بىردەملىك بوشاتقاندىن كېيىن، پىرېزىدېنت ترامپ تىۋىتتېر تور بەت ئادرېسىدا 2 مىنۇتلۇق ھۆججەتلىك فىلىم قويۇپ بېرىپ، تىۋىتتېرنىڭ سۆز مەتبۇئات ئەركىنلىكىنى چەكلىگەنلىكىنى ئەيىبلىدى. ھەمدە مېنىڭ ھۆكۈمىتىم باشقا پىكىر سەھنىلىرى بىلەن سۆھبەت ئېلىپ بېرىۋاتىدۇ. تېز ئارىدا ناھايىتى زور خەۋەر ئېلان قىلىمىز، دەپ بىلدۈردى. ئامېرىكا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى سېناتور تېد كرۇز مۇنداق دېدى: چوڭ تىپلىق پەن-تېخنىكا شىركەتلىرىنىڭ تازىلاش ئېلىپ بېرىشى، سۆز، تازىلاش ئېلىپ بېرىشى، سېنزور قىلىشى ۋە ھوقۇقنى قالايمىقان ئىشلىتىشى، ھوقۇقنى قالايمىقان ئىشلىتىشى رەڭۋازلىقتۇر ۋە ئىنتايىن خەتەرلىكتۇر. پىرېزىدېنت ترامپنىڭ ئوغلى دونالد ترامپ JR ھەتتا بۇ پەن-تېخنىكا پېشۋالىرىنى ئەنگلىيەلىك يازغۇچى جورج ئورۋېلنىڭ 1984-يىلى يازغان كىتابىدا تەسۋىرلەنگەن ھۆكۈمەتنىڭ ئىدىيە ساقچىلىرى تىزگىنلىگەن قورقۇنچلۇق جەمئىيەت بىلەن بىر قاتارغا قويۇپ، مۇنداق دېدى: بىز ئورۋېل 1984-يىلى يازغان كىتابنىڭ ئىچىدە ياشاۋاتىمىز. سۆز مەتبۇئات ئەركىنلىكى ئامېرىكىدا ئاللىقاچان مەۋجۇت بولماي قالدى. سۆز مەتبۇئات ئەركىنلىكى ئامېرىكىدا پەن-تېخنىكا شىركەتلىرىنىڭ قولىدا ھالاك بولدى. جۇڭگو ھەم بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، ئامېرىكىنىڭ دېموكراتىيەسى ۋە سۆز مەتبۇئات ئەركىنلىكىنى مەسخىرە قىلدى ۋە تەھدىت قىلدى. جۇڭگونىڭ يەر شارى ۋاقىت گېزىتى ئوبزور ئېلان قىلىپ، مۇنداق دېدى: ئامېرىكا ئاساسىي قانۇندا تۇنجى ئۆزگەرتىش لايىھەسىدە ئەسلى نېمە دېيىلگەن بولۇشىدىن قەتئىينەزەر، پىرېزىدېنت ترامپ ئۇنىۋېرسال مەتبۇئاتلاردا گەپ قىلالمايدىغان بولدى. ئاددىي گىراژدانلىق ھوقۇقىدىنمۇ ئايرىلىپ قالدى. دەرۋەقە، ئامېرىكىدا سىياسىي سەرخىللار داۋاملىق تەكرارلايدىغان سۆز، مەتبۇئات ئەركىنلىكىگە خىلاپ بىر ئىش بولدى. بۇ ئىش، دېدى جۇڭگونىڭ يەر شارى گېزىتى، ئۇنىڭ تەھرىرى خۇ شىجىن مۇشۇنداق دېدى، يەنى پىرېزىدېنت ترامپ ھازىر ئامېرىكىدا گەپ قىلالمايدىغان بولۇپ قالدى. تۆۋەندە تەھلىل قىلىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.